كدي تكي لوكاري كلاي كدي تكي جو غملاي كدي تكي مسكين جي مدد كي ها او تاڻ سائل ٿو اچي مو چبو ڪري شڪل پڇڙي ڪري جدا يار انهن کي پھاسي ويا آهن الله هاي يار انهن منگتن ما سائلن ما پھاسي ويا آهن ننٺا ن رب تو کي ڏنو آهي تڏهن ڪو تو وٽ آيو آهي او مڏيرا صاحب او آفيسر صاحب رب تو کي ڏنو آهي تڏهن تو وٽ ماڻهو اچن ٿا مجھے سونے امام حسين رضي الله تعالى عنه جو فرمان آهي ته ماڻهو جڏهن توهان وٽ محتاج ٿي پنهنجو ضرورتون کڻي توهان وٽ اچن ته ملول نه ٿيندا ڪيو جيتري قدر ٿي سگهي انهن جو حاجتون پوريون ڪيو اهو رب جو توهان تي فضل آهي جو ماڻهو محتاج ٿي توهان جي در تي رهندا آهن خدا نه ڪري تون ڪنهن جي در تي محتاج ٿي وڃي ته ڪهڙي ذلت آهي تنهنجي لاءِ سوال گھر میں فقيرو بھائرو ما پيري عرض كيو كين کي ڏيو نٿا ته ڏکايو کي جي دل آزاري نه ڪيو اسلام ايه ٿو سيکاري ايسي تئين جو ڪتو به اونيارو ڏسو ته ان کي پاڻي پياريو ڪو چيت جانور هجي ان سان به چڱائي ڪيو کي ڏتڙيل کي درد مند جو درد لايو رب تان جا بيڙا پار ڪري ڇڏي